كازن أوع خكسي أنا كايوتنا نكترحقي ناقز أي كاملين تمزي ناقز أي تمزي إيدا ليكني أليكس نالكي ناقز أي كي تمزي نايمج الرشا متنقاطة هيك له دحر كمزكو إلكن نيرخ كي تلني دحر كي تتعسي نايمج الرشا وساني إيوم سلام ناي چانالي تخاتتلت خمين ناخم دحنا دخم كمي وعلكم كمي مشخوم أنا سلام أملاخي مسكن ببناهم و سلامكم بزحترف في وللي أمين ناخم دحنا دخم بدقامي أنا سلامي إكزاوير مسكن كورات بأرخصم چانالي حدثتكم لايك سبسكرايب بمقار بيت سكنو بيت سيدما لايكي هانا صريتهم وأكومنت فومات مبرتعكم أي فلين مالتيو سلات كبر اللي مبرتع دماي أني لي كبرتي هاي لي لو ما عندي دما بيتي نالي اللي حزنا مثلا هنا كلت بيتي مالتينا ياو بيتي نيلي كم قصرتها بيتسو ياو لو ما عندي سيبونت أنا سيتاي حق إنها هيوت كديز نجر قلا يلا والخصيج إننا نورنا لو ما عندي ياو دراما مخان الفلوت لما انتي كنت تنزح الناسي بقى عشاشو من ما زرنا لي نحسي المسلمو اللي بناي بيتي اكاونت كنت متتلا بقى زنقر الدراما مخان ترجن مالتي بيتسا مكنياتو بيتي لما انتي بتعمل مبالاش يوموت الدراما مكنياتو بيتي على تمت نوروا مو كاو نعا تقصراني اللي تقصرا نوروا كزغن اللي مزاس نبيت تقصرا تاس اتي فيديو دوما اونا بيتي channel تلقو مالتي بيتسا بجانا اونت حقኛ ህይወት ይውላ በጣም ተጨነቀ በጣም በቃ ላተናደድኩ ቀን ማለት ይብናሰው ህይወትና ቤተሰብ ኦሬዲ ሀምዛ አይነት ነገር ለለው እንግዲህ ዋላ ድራማ መልክ ለኮን ከል ለሎ ዟን መሬት ለሎ ነገር ለመሐላልፍ ለይው ብቻ ግን እትቤት የተገወረን ናረት እትሊሊ ተገሰው ናረት እቲ አሌክስ ለሪ የሎ ነገራት ምናምን በቃ ሁሉ ሲአን በቃ ሐቀኛ ሐቂ ላይ ወስደየ ነራ ማለት كندز دانا دق سوات كفاءات بقى ناسب طبق لي ندلي كندز دانا قالنا والخو انت بتعمي انتن خوينا نورنا مالت بيتي يقرتا بيتي ني ليلنا عليكس نمرباش تقولوا لله صعري كلاتنا نفلطينا كاو دما ያው ሊሊ ተወጓላ ነገር ብዛዕባ ቤቲ ናሌክስ ሓደ ነገር ወቅሕማ ነገር ገራት ሊያ ሓዳር ንክጸል ገዛው ንክጸል ውላድ ንክጸል ናነ ንክርሐ ገራት ሊያ ገራት ያ በቃ ምስልቡ ይኮነ ይለሎና ኩፉያ ገራቶ ምናምን በማለት ተጠርጥሪያና ያው ስለጠርጠረት ደማ ትሳል ገዛትሉ አስኻዱ ነራው ዱናራ ምናምን አውጻበታት ተኸትልያ ማለት ቤተሰብና ካገድም ይህሞይ ካገድም ደህናዩ ትል ነውራ ማለት ትማልና አነ በቃ የታይል ኹዮን ለው በማለት እውነት ቤተሰብ ታይል ኹዮን ደቃ ሐቅ ግዲ አገለ ለቃ በጣም ግራታታት ማለት ቤተሰብና ለካ ቤተሰብ ለቢዝነስ ነው ለካ ቢዝነስ በቃ ዶላር ሲ ሰባዑዱ ታይናን ናገሮ ታይናን ጎብሮ ታይናን ልገብር ለና ይኹላይሲ ከይፈለጥና ማለት እዩ ዶላር እንድሕቱር ሱል ድሽሉ ልገደል ሁላይ ለጽድፈካ እንዴ ሌላ ምሰራኮ ሞልተ ነበር ሃባይ ደሞ ናይና ሕብረተሰብና ሃምዚ ዕዳን ትኾን ለዩ ሃም ልዓበድር ይወዳሚ ቁም ነገር ለቅኻ ላምህር ነገር ለቅኻ ምንም ወፍ ማንም ዘወር ውልድር የለ በተለይ احنا عد مدام نسرح مالتي كندي بقى عد مدام ውሽጥ ኮይነን ጎን ሰርሃን كندي ሰሞያታት كندي بقى ጻርቲ كندي ለፍዓንها سبورت ምግባር ለድልየን ማለቲና
ننكواسي زور ولنا عين ري سابورتين قوري نمنما بقى نزتات أفكار كيموت خك حاجة جني فتحتني أيتدليني عيدليني زتات لا للعل جن بقى بتعمينا جوزات سابورت نقبر بجوجت نحليو كتر أس صوال مقراي بجوجت نطبقه نحليو مالتي ግን እኮ ታፍ ስደት ለላ ታዝለላ ከአሙ ብዙሕ ትምህርቲ ተመሓላልፍላ እንተስ ብምግዱ እንተስ ብኻልእ ሞያታት እንተስ ተሰፖርት ምግባር ልግባኣ ብዕፅፊ ልግባኣ ነርኮ ልታስደት ለላ ቤተሰብ ሓቀየ ዋላ ባዕልና ማለት እዩ 4000 ሻወር ስለምምላእ እኮ አንሲ ሻወር ለምምላእ እኳሲ ክንደይ ከም ልወሰደና عمت مليئنا دخمنا لايفنا تقترنا عيننا كاد جمجم 3-4 ساعات عم عملتها حدا لايف لا تقترنا مالتي إنه لزوم نازر خاب لقح بيت زي نز خمز ولا سابورت كي جبارة زوم بقى فتحني لو قمتني برانك نش أفقر هو استات ግን ሳፖርት ምግባር ንጎይ ማለት ይልልሃም ዚኦም ለወልና ንምንታይ ባዕልና ሳፖርት ለይን ጋበር ለይን ሓቀየ ቤተሰብ ኣይኽፈሉ ባዕልና እጅኻ ዘኻልን ባህል ንምንታይ ምዃን ብቻ ኣይርደኒ ማለት ኩራትና ያው ሊሊ ወሰነቶ ውሳኔ ውን በጣም ደስ ይብለካ لما أنتي حانت جزء تفصل بتحجز خني على الجلجل والكومنتات إنه بنقرأشنا إذا بتري توقعك هنا حكاية كراتي بترغمي دي إذا تسا لبلاش تنقر تسا لا سألتهم لقاش إيشهم بزح نقراو وشتم كامل كراخ حلو قارتهم نقرخ وشتم هامل كراخ حلو قارتهم نقرخ للي خزي خل حقوس خن للي بتعمينا وفتيك للي خزيت كوين كلازم جونج خندين دزنون دي ممتات وقعدت دي أمويتا اتصال الورحي ما عند الحرارة تلقى أسألتها أيغض صاري دي مالت هو إنا بيتسا زي وقعدت أنا حقي وقعدت بدن بقعتها من لا دس يبلني حق من نقار ما ممكناتهم اللي تلقورت الجلس أو وقع خنتي توقع قابل علي أطفاء قابل علي أبزح نقرب بلا شابيتنا خالق قطعتوني قباي بين قراتشني بساعتها تفصل البلد تبجع في داسي الحرارة تاخل نقر بو انتنو لمالتي دي نفر ليكون نقرينا خزون منم أي قرتي بيتسا مالتي كم زي كوني بتري إن أنا متشارشة أنا عليكس تمسخي أنا جزاي تمسخي منم أي نخاكيون أي بلاكيون جن بخال ونجر غيري بوليس أوعد حزل صدقي إذا كتفلت إيادكي تلامو أنا دعهم يقرك عليكس بمالتي عمل ساتلنا أيتهاو كنسائك منسائك خاموالي قالا مسالتا نيلو انتنا دعات صفعتا مالتي بيتسبنا እንግዲህ ጻፍ ጫፍ ሄዳ ስለጻፈዓታ ለለ ያን ማክል ንሕጎስ የብና ማለት ቤተሰብ ምክንያቱ ጋር ሁሉ አልጥፋት ስለጥፋት ማለት እዩ ቤተሰብ ልክ አልትኾኑ ካለ ቅጻቲ ልግባና ረና ማለትና እዚ በትሪ ኮነ ቤተሰብ ካውን ያው በሐደ ቡና ላስተያና ያልዓዩ ላይ ሆነና አምል ገርም ለማንኛውም ናይና ሰብ ግን ሃምታ አይነት ነገር የወሬ ጥማት እንዳየና የወሬ ጥማት ምንድነው የኻትም ማር ማለት ይጽብቀኝ ጎይ መች እና ኩራታይ ናይሎም አንቺ ቪዲዮና እንግዲህ እዚህ መስነው ማለት ይባጻል ቪዲዮ እስካነራኸው ሰሰነኝ ነው አልኩ በዚህ ሰናተኩም በድጋሚ ቻናሌ ሐደስ ሆንኩም ላይክ ሰብስክራይብ ናገርኩት ቤተሰብ ይሁን ማለት እዩ ቤተሰብ ለሐምሉሙድ ላይክ ያናጥሬትኩም ኮሜንት አምጥልኝ እና ኩራታይ በድጋሚ ሰሰናዩ ጸጽብቁ ጠጥዑሙ ማሞች አለበለና አኹምና አልኩ በዚህ ሰናተኩም ማለት ኩራታይ ባይ ባይ
እና